السلام علیکم جناب، کیا حال ہے؟ سب دوست خیر و خیریت نال ہوسن۔ ملک انتظار حسین جناب جی اڄ حاضر ہو ڳئے۔ ملک مشتاق حسین ولاگ چینل جناب جی، مہربانی کرݨا کہ لائک سبسکرائب کیتی کرو جناب جی، ویہدے ہی کوئی نہیں وے۔ اتنی مصروفیات دے وچ جناب جی، اڳے اساں مصروف رہے چھولیاں دے وچ، ماشاءاللہ الحمدللہ چھولے کݨک ہر چیز مکمل طور تے جناب جی وڈھ گھدی ہے۔ تے اڄ ݙیہدے پئے ہو کہ ویلے ٹٻے پئن، ٹٻیاں دے ویلے جیڑھی صورت حال ہے جناب جی، ݙیکھ لو، کھجیاں وی بالکل ساݙیاں نہ بارش آوݨ دی وجہ توں کھجیاں وی سک ڳئیاں۔ اللہ سائیں کوئی ہݨ رحمت دی بارش ݙیسی تے جناب جی کوئی ٹال کھڑے ہو جناب جی کٹیساں، اس توں بعد جناب جی جیڑھی کوئی نویں تھل دی موسمی حالات ہوئی، سب موسمی حالات جناب جی تہانوں چیک کریساں۔ کیونکہ اڄ ݙینہہ لہہ چکے ساݙے کولوں، ݙینہہ لہندا پئے ہݨ۔ تہانوں پتہ کہ ساݙی شام دے ٹائم اساں ویڈیو بݨیندے ہیں جناب جی۔ نمائشاں دی اساں ویڈیو ڈالݨی ہوندی ہے، کیونکہ راتی بندے ویلے ہو کے جناب جی ݙٹھا کرو کہ مہربانی ہوسی ساݙی جناب عالی کہ ساݙی ویڈیو مکمل طور تے ݙٹھی کرو، کیونکہ نویں توں نویں ویڈیو ہر ڈیلی دے وچ آندی ہے۔ ماشاءاللہ، الحمدللہ۔ السلام علیکم، کیا حال ہے جناب؟ ٹھیک ٹھاک ہوسو؟ امید کرنا سب دوست خیر و خیریت نال ہوسن۔ بھائی جان، تہانوں پچھلی ویڈیو دی وی وکھایا ہے بھائی جان، ساݙی فصل ساری کنجی ڳئی ہے، ݙو چار ہنولیاں لائی ہوئیاں ہن، او تہانوں وکھائی ہے کہ بھائی جان کیویں اس دی بھائی جان چڑھ توں تے سنگیتا نال ݙنڈیاں نال کٹیا سے، پھیش ݙکھا کے انشاءاللہ وقت غروب ہونے والا ہے بھائی جان، سورج لہہ چکا ہے۔ ساݙے کول ایسا ولاگ کوئی نہیں بھائی جان، اڄ دا ولاگ جیڑھا ہے زبردست ہے، تے انشاءاللہ ساݙے چینل نوں ملک مشتاق حسین نوں سبسکرائبر کیتا کرو۔ اس توں بعد تہانوں اچھی توں اچھی یار کے پیادا کیٹیگری بھائی جان ہوندی ہے ساݙی، یہ کجھ ہوندی بھائی جان تھل دا ماحول۔ تھل دے ماحول دے وچ تہانوں اے ݙکھایا ویندا ہے، ٹٻے، ریگستان، سب چیزاں نظر آسن۔ الحمدللہ پچھوں ساݙی جیڑھی آئی بھائی جان او وستی کھڑوتی ہے، چھوٹی جئی وستی ہے، او اپݨے ٹٻے تے ہو ٻاہندے ہن۔ ویکلے میں آہدا یار ویڈیو بݨا کے انشاءاللہ سروس ہوندی کائنی، اس توں بعد تقریباً 5 توں 6 کلومیٹر دور ونڄ کے سروس نوں اپلوڈ کرݨا پوندا ہے۔ اسے طریقے نال بھائی جان تسی ساݙے چینل نوں اچھے طریقے نال ڄاݨ دیو کہ بھائی جان اڳے مصروفیات دی وجہ نال ویڈیو کائنی آئی ڳئی، تے ہݨ ویڈیو جناب تہاݙے واسطے بݨا کے حاضر کرنے۔ تے انشاءاللہ ساݙے چینل نوں ملک مشتاق حسین دے سبسکرائبر کیتا کرو، تے اچھی ویڈیو لڳے تے یار ہور دوستاں نوں وی شیئر کیتی کرو۔ ماشاءاللہ، جزاک اللہ خیر، نئی ویڈیو کے ساتھ ضرور حاضر ہوں گے۔ ٹٻے بھائی ویلے پئن، چھولے چا کے ویلے پئے ہیں بھائی، ہو تے فصل ہوئی بڑی کمزور ہے تھل دے وچ اتواری۔ کہ حالات بھائی جان تھل والے دے بڑے خراب ہن، اللہ ہی کرم کر سکدا ہے، کیونکہ چݨیاں دا بالکل بہت ہی گھٹ لوکاں دے ہوئے ہن، تے انشاءاللہ ہر کوئی شہراں منہ کیتی جاندا ہے، یعنی کہ شہراں دی فیکٹری دے وچ جا رہے، اتھے مزدوری محنت کر کے تاں ہی روزگار چلا رہے۔ بہت ہی حالات خراب آ رہے اتواری۔ تقریباً ہی کائی اوسط نے رقبے نے ݙتی، بارشاں کوئی نہیں آئیاں۔ اسے طریقے نال بھائی جان لوکاں دی ٹھیک ہے، thank you very much. اسی طریقے نال بھائی جان غروب آفتاب ہی ہونے والا ہے، یعنی کہ سورج ڈھلنے والا ہے۔ بالکل شام ہی ہو چکی ہے۔